پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر ایک ایسی سرزمین ہے جدھر دے لوکاں کو ہر ایک بنیادی انسانی حقوق دی محروم رکھیا ہویا ہے، جد کہ اڄ عالمی سطح دے اتے انسانی حقوق دا عالمی دیہاڑا منایا جا رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارت دے ظالمانہ قبضے دی وجہ دے لوکاں دی زندگیاں عذاب بݨی دیاں ہیں۔ اس دیہاڑے کو 10 دسمبر 1948 تھیں منایا جا رہیا ہے، لیکن مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے ہر ایک بنیادی حقوق کو بھارت پیراں تلے مند رہی ہے۔ 78 سالاں دے زیادہ عرصے تھیں بھارتی فوجیاں سݨ مقبوضہ جموں کشمیر وچ ہر ایک انسانی حقوق دی کھلم کھلی خلاف ورزی کیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ایک بھی بنیادی انسانی حقوق کشمیریاں کو نہیں دتا جا رہیا۔ 5 اگست 2019 تھیں آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھیں مقبوضہ جموں کشمیر دے اندر بھارت دا جبر انتہا کو پہنچیا ہویا ہے۔ مودی سݨ مقبوضہ جموں کشمیر کو ایک کھلم کھلی جیل دے وچ پٹا کیتا ہے، جدھر کوئی بھی کشمیری بھارتی جبر تھیں محفوظ نہیں ہے۔ کشمیریوں کو حق خود ارادیت دا مطالبہ کرنے دے اتے بے رحمی دے نال شہید کیتا جاندا ہے، انہاں دی املاک ضبط کیتی جاندی ہے، انہاں دے گھراں کو تالے لائے جاندے ہیں اور انہاں کو روزگار تھیں محروم کیتا جاندا ہے اور انہاں دی بے عزتی کیتی جاندی ہے۔ گزرے 35 سالاں وچ 96,382 دی زیادہ کشمیریاں کو اسی پاداش وچ شہید کیتا گیا ہے اور 1,72,464 کو گرفتار کر کے مختلف بندی خانیاں اور عقوبت خاناں دے اندر بند کیتا گیا ہے۔ مودی حکومت سݨ 5 اگست 2019 تھیں انسانی حقوق دی خلاف ورزیاں دے تمام ریکارڈ مقبوضہ جموں کشمیر دے اندر توڑ کیتے ہن۔ اقوام متحدہ اور عالمی اداراں کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں کو کنڈ پچھے کسی بھی صورت وچ نہیں سٹنا چاہیے۔ بین الاقوامی برادری کو بھارت دے اتے دباؤ آنا چاہیے کہ او مقبوضہ جموں کشمیر وچ اپݨی ظالمانہ پالیسیاں کو ختم کر کے مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو انہاں دا بنیادی اور پیدائشی حق دے، جس دا بھارت سݨ عالمی برادری دے سامݨے کشمیریاں دے نال وعدہ کیتا ہے۔